مهربان قدردان عالیشان حتم سپاری و حتم پان ایتھے دھرتی متھے آسمان آسمان میں تارا مونجا دوست پیارا اچو دوستو بہرو سنت کی ساتھی تھلڑا مٹڑا بھرڑا کارا لولا لنگڑا اچو اچو سائیں اچو جيڪو مان جي پٽ کي کلائي ان کي مان 5000 ڏيندس جيڪو مان جي پٽ کي نه کلائي سگيو ان کان 1000 روپيو وٺندس اچو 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 ڏسان ٿو ڪنهن جو دماغ ٿو ڪم ڪري اهو 5000 ڪير ٿو ڪٽي وعليكم السلام ڇا حال آهي خير سائين خير ته آهي ڇا ته لڳو پيو آهي ابا هي جيڪو مان جي پٽ اگر تون کي کلايو مان توکي 5000 ڏيندم نه توکي 1000 روپيو وٺندم اچھا جيڪڏهن مان هي کلي ويو تون 5000 ڏيندم سائين بلڪل جيڪڏهن نه مان کي 1000 1000 روپيو وٺندم ٺيڪ آهي يا ڪهڙي ڳالهه آهي ها ها سائين همرا هڪڙو جيڪو آهي ووٽو همرا تنگ ٿيو پنهنجي زندگي کان چڙي ويو پنج ماڙ تي اچھا اتا جيڪو آهي ٽپو ڏنه هيٺو پنج ماڻهو اچي ويا ان جي اچھا پاڻ کي کڻايو ويو اسپتال ها اتي ڊاڪٽر کان پڇيندي حال بلا جو مان جيرو آهيان يا مري ويو آهيان هي وٽ تون ته جيرو آهيان هيٺو جيڪي آيا اهي مري ويا کلي آسينا نه سائين 1000 روپيو ڏيو ٿوڪو ٿپا کليو مزو نه آيو نه کليو سائين نه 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 توهان جي توهان جي ڳالهه ۾ مزو نه آيو ٻيو ڪو دوست ٻيو ڪو ٻاهر اچو سائين اچو اچو اڄ سونهري موقعو ته 5000 کمايو سائين ابا ڇا ڳالهه آهي ابا مانجي پٽ آهي جيڪڏهن تون کي کلائي ۾ توکي 5000 ڏيندم نه توکي 1000 روپيو وٺندم اها ڳالهه آهي اها ئي ڳالهه آهي سائين ٺيڪ آهي ها ها هلو سائين هلو هلو ڏسو سائين توهان دماغ ڏسو توهان ڏسو سائين اچو سائين اچو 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 ڪجھ نه ٿيندو سائين ڇورو سبا تڪڙو ٿي جائي سائين تڪڙو ٿي جائي چڪي رکو ڪجھ نه ٿيندو سائين ڪجھ نه ٿيندو نه نه ڪجھ نه ٿيندو اهو ٻلي وارا کچڪار ڏي بيٺو ڪجھ نه ٿيندو نه سائين ڪجھ نه ڪجھ نه نه کليو نه سائين هلو سائين لاهي جو توهان جي جيڪا کمائي قبول ٿي وئي هاڻي 1000 روپيو ڏيو يا پنهنجو اهو بوت خراب جيڪو پري ڪيو ته مانکي مزو نٿو اچي هلو سائين هلو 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 هيڏو بيهو اچي سائين هن هٿ سان اهو بي 1000 روپيو هرايو بيٺو آهي اچو سائين اچو دوستو ڏسان ٿو ڪنهن جو دماغ ڪم ڪري ٿو ۽ ڪير پيسا ٿو کٽي سائين ڇا جو ميلو راتي پيو سائين سائين ميلو ڪجهه نه مانجو پٽ آهي لولي پوپ جيڪڏهن توهان هن کي کلايو مان توهان کي 5000 ڏيندس نه 1000 روپيو وٺندس سائين مان هن کي کلايو ته 5000 ڏيندو بلڪل ڏيندا ته سائين وڏي ڳالهه ئي نه سائين سائين ننڍي هلو سائين ليٽرين ۾ وضو ڪري پيو ڪري پيو گند ۾ هن جي آڱر ڀرجي پئي ها وا گند واري آڱر جيڪو آهي لوها تي کڻيو سائين ها سائين مان جي جيڪي گند ۾ آڱر ڀرجي پئي آهي مان جي کٽ کٽ لوها رکي ٺڪا جو ڌڪ ڪڍايا سائين جيڪڏهن کلايو تاں کي 5000 ڏيندم نه 1000 روپيو وٺندو سائين اچا مان هن کي کلائڻو کلائڻو سائين ڏسان ٿو سائين ڪنهن جو دماغ ڪم ڪري ٿو تاں کي سائين شرط قبول آهي ها قبول آهي ها پوء تاں کي موڪل آهي سائين تاں کلائي ڏيکايو نه سائين نه کلندو پٿر جو ٺهيل آهي با خبر آهي تڪڙو ٿي جائي ڏي اچو سائين اچو 5000 روڪ وٺو روڪ سائين ڏسو هٿ ۾ جلي بيٺو روڪ روڪ سائين اچو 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 ڏسو سائين ڏسو رکشے تے چڑھی سگا تو سائیں چڑھی سگے تو سمی سگے تو اجازت تو کہ سائیں ہاں ہاں پٹ پٹ سائیں اے سبا نکل دو سائیں کلیو تو مارو کہ 5000 دینو بدھی ارے تیت دا گل تی کی ہوئی بھائی کلی ویو او چرا چا کلدا چا پیا کلی 5000 دے کلی تی کلی تی کچھ نکری وائی اساں جی مرا چڈی او 5000 مارے چڈی سپا نکری اچ نہ پ تو چٹا چپ کرے وین 5000 مارے چڈی سپا ٹھیک نکلی پنا رے ہا نکری اچ چندرے مارے چڈے سپا کئی کام جوئی کر 5000 مارے چڈے آو دے ہلو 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 نہ صحیح بات مہربانی تا جی ہلو سائیں ہلو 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 سائیں ہلو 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 سائیں ہلو हेलो हे दे कुत्ते जा पुछ ती कुंजी निकरी वा खिले छो ठीक निकली आ ठीक निकरी आ तो के चुप करनो ना खिल ना होई तो के केत्रो मरा छडी 5000 हणियो याल गाल विकली भाई वो ठीक निकली आ जी ठीक निकरी आ मरा छडी बे पर तो का शर्त ही ना है हल तो जो रस्तो अलग मा जो अलग मत बतिनो ने वर ती कुंजी निकती आ आयो रे मां